السلام علیکم۔ وش شما واب سجنا چہ پیشتر تو تربت سول سوسائٹی، ہمیکا ممبرز، ہمیکا ٹیم ءِ ایفرٹ ءَ را من سلام پیش کناں اور سجنا چہ وشیں گپ اشی کہ ادا جنک سک باز گندگ آئیگ ءَ۔ تو مئے واسطہ باز مشکل ہے کہ جینڈر ءِ سرا ہبر بی، اودا جنی آدم ءِ ہستی مزنیں تعدادے گندگ سک مشکل ہے نوں بلوچی چاگرد ءِ تہا، بٹ ادا نشتا تو سجنا چہ پیشتر ایشی ءِ واسطہ یک مزنیں مطلب سلام شمارا کہ شما موبلائز چو کتگ۔ جینڈر ایکوالٹی اور امپاورمنٹ، منی ہیالا سک براڈ ٹرم ءَ، بلائیں لفظ آں، آئینی سرا گپ کنگ، اے وڑ نہ بی کہ ما آئی ءَ 13، 15 منٹ ءَ، 20 منٹ ءِ تہا آئی ءَ کمپائل بکناں کہ جینڈر چی ایں، جنس چی ایں۔ وہدے کہ مئے سماج ءِ تہا جینڈر الفاظ کیت تو مئے کرا کلی دو کنفائنڈ الفاظ کے، دو ورڈ کیت نا، دو الفاظ کے، جنی آدم، مردی آدم۔ نوں اے جنی آدم، مردی آدم ءِ فینومنا، تھیوری سمجھگ ءَ اشی کہ اے جنی آدم اے، اشی ءِ واسطہ اے کار آں۔ انچو کہ جنی آدم الفی رستہ، من پریولیج بوتگوں کہ من پسنی ءَ چہ چست کت ءُ شتگوں کراچی ءَ ونتا، سجنانی اپورچونیٹی نیست۔ تو وہدے کہ امپاورمنٹ ءِ گپ بی، امپاورمنٹ ءِ ڈیفینیشن ہمیشی کہ تو جنی آدم ءِ تہا سیلف ورتھ، آئی ءِ وتی کریڈیبلٹی ءَ استی چست بکنے، تاکہ آئی ءِ جو یک قابلیت سیاست، سوشل، اکانومک، سماجی، معاشی اور ہرچی چاگردے سوشل چینج ءِ واسطہ آئی ءِ توکا گندگ بیت۔ تاریخ سک، سک باز مارا سکھائینی و ما وتارا دنیا چہ کٹ کت نہ کنی، ما گوشت نہ کنی کہ اگر شما فیمنزم ءِ ہبرا کنے تو شما ویسٹ ءِ ایجنڈا زرتا اتکا، شما این جی او والا یا شما فلان ہے۔ اے چیز نہیں، فیمنزم اے نہ گوشی کہ مردیں آدم الگ ہے، جنی آدم الگ ہے، گوشی کہ مردیں آدم بھی ہمیں وڑ بچار کہ چارگا شما، جنی آدم بھی ہمیں وڑ بچار۔ اور ایشی توکا منی ہیالا غلطی ہبر نیست۔ تو جینڈر ءِ سرا گپ کنگ ءِ واسطہ مارا سک باز، سک باز ٹائم لگی کہ ما اے سرا لٹریچر ءَ بیاری۔ وہدے کہ میں جینڈر سرا ایشی بھی میں گپ کنے دا چیا کہ میں لٹریچر ءَ چہ استیں تعلق داروکیں مردم نشتگاں۔ وہدے کہ میں جینڈر ءِ سرا ہبر کنی، جو میں الفاظ آں، آ اردو، انگلش، بلوچی تا میں کرا الفاظ ہیں کہ ما پدرشاہی، مسوجنی، فیمنزم، فیمنسٹ، ہر ٹرم است ما آئی ءَ گوشت نہ کنی بلوچی ءَ۔ تو منی دست بندی ہے کہ اے ٹرمزانی سرا بلوچی انٹروڈیوس بکنے تاکہ ما استی کمو آئی سرا فائدہ چست بکنی۔ وہدے کہ میں وڑی دیوانی رویں کہ جنی آدم سرا ہبر کنی تو ما ہما الفاظ استعمال بکنی۔ تو میں لٹریچر ترا تننگا جنی آدم بابت الفاظ موجود نہ۔ تو اے چیز سرا بھی کار بہ بی۔ پدا ادا گپ کیت امپاورمنٹ، ایکوالٹی، زانگ، سرپدی، گپ کنگ، ہما وہدی کہ تئی کرا تعلیم بیت۔ تو تعلیم ءَ وتی چکانا استی سک ضروری کہ جنی آدم جنک بروتی تعلیم بزوری اور وتی بیسڈ ڈیسیژن سرا تعلیم بزوری اور آئی سر ہبر بکن۔ من بھی ڈاکٹر من چی بوتا کہ ڈاکٹر بنی، ڈاکٹر نہ بوت، گڑا دگہ منی کرا آپشن نیست چیا کہ سائنس ونتا، سو فزیولوجی سا اسپیشلائزیشن کو، انو سرپدی بوتا من سیاست توکا انٹرسٹ ہے، نو چون بکنا؟ تو اے سجے جو ڈیسیژن میں مردانہ سماج میں سرا تہمت داتگا، نوں ما آئی ءَ فیس کنگا ایں اور ہمے وجہ چہ اسٹینڈ زورگ ادا آیگ وتی فورم، راجی بلوچ موومنٹ فورم استیں، انچو کہ یک تنظیم ما جوڑ کتا پہ بلوچی جنی آدم، بلوچی جنی آدم جیڑہ سرا، بلوچی جنی آدم مسئلہ سرا۔ آئی ءِ کسانیں کوشش کہ آئی ءَ ما استی یک ڈاکومنٹ، یک ڈیبیٹے، یک سرپدی اور آئی ءِ سرا استی ما ہبر بکنیں۔ انچو کہ راجی بلوچ وومن فورم ءِ سے مین جو ڈومین انت کہ جنی آدم ءِ سرا، جنی آدم ءِ پارٹیسپیشن سیاسی، سماجی اور معاشی، اس سئیں فیلڈ ءِ تہا جنی آدم ءِ پارٹیسپیشن انشور کنگ، آیاں اویئر کنگ اور آیانانی جگہ گوشگ۔ اے سئیں چیز ءِ سرا مئے فورم کار کن اور منا مرچی شما کہ موقع داتا تو منی واسطہ اے باز شریں ہبرے، وشیں ہبرے کہ ما استیں وتی گپا ایر بکنیں۔ گپ، ایشی علاوہ دگہ اگاں ما چیزا بکناں، گپے بکناں تو سک باز دیما روتیں، انچو کہ مئے باقی اسپیکرز بھی نشتگاں۔ من لوٹگا اتاں کہ استیں یک پینل ڈسکشن بہ بی، ون ٹو ون کوئسچنز بیتی و ما آیاں انٹرٹین بکناں، بٹ آ منا موقع نہ رست تو ہوپفلی استی ایشیا چہ استی ما چیزے نہ چیزے زور بزوریں۔ تو ایشی علاوہ اگر ما جینڈر ءِ فردر ہبرا بکنیں کہ بلوچستان کجا اوشتاتا، ایشی ایگزامپل ما سمپلی یک دیں پسنی ءِ۔ ما پسنی ءَ کہ بوتگیں، ما نئیتا کہ ایسے جنی آدم ءِ تہا فرق کنگ بوتا۔ وٹے ما کسان بوتگ اتیں، من برات بھی ہمے مدرسہ شتا بوتا و من بھی ہمے شتگوں۔ نوں ہما جنی آدم اودے شت نہ کا، جنک اودے شت نہ کا۔ جنی آدم یک پردہ ءِ نیمگا جنگ بوتا۔ جنی آدم ءِ پارٹیسپیشن درائگ بندیں۔ جنی آدم چار دیواری ءَ استیں، نوں چے کنگ بوتا، نوں تئی جگہ چیے چار دیواری ءَ۔ ایشی ءَ چہ چدو آدم تو شت نہ کنے۔ ہرچی کنگی ترا چار دیواری ءَ کنگی ہے۔ جنی آدم لوگا تی برات ءِ دستا لٹ وا۔ کلی اے وجہ چے کہ آ لوٹی کہ آ ڈنا در بہ بوانی و دگہ کارے بکن۔ بلے آ جنی آدم ءَ گپا نہ کن۔ او کیتی اگر تی گپا گوشی بھی گوشی کس صحیح مہ بی، سیاد صحیح مہ بن۔ تو جنی آدم شما انچو ما استی جل جتا، انچو ما یہ سوچ سرا وتی استی یک مردانہ و پدرشاہی نظام استی یک ٹپئی جتا کہ آ وتی بارا سوچ کتا۔ سجنا چہ پیشتر پدرشاہی نظام را کم کنگ ءِ واسطہ جو مزنیں رولے آ مردین ءِ جندے گی۔ جنی آدم ءِ نجات مردین آدم ءِ آزادی ہم۔ او ہما وہدی استے مردین آدم آزاد بی، میں کرتنگا دوئین جبر استا، ریاستی بھی استا، پدرشاہی استا، پدا جنی آدم دوئینانی استی جبر شکاری چیا کہ جنی آدم کلی میں طبقاتی جو نظام ای آئی توکا یک چیزے واسطہ استعمال بی اور آ استی ریپروڈکشن۔ مرد مزدوری کا، ما استی روچے استی 1000 روپی کاری یا ماہ سرا 5000 کاری یا 5000 استی جنی آدم لوگا چو چلائنی، مردینا چو چلائنی، سماجا چو چلائنی، سجی چیزا چو چلائنی یا سجین ذمہ جنی آدم سرا۔ تو وہدی کہ اکا تو ذمہ داتا، آئی تو چون موٹیویٹ کنے کہ آ بیتی استی دیگہ چیز سرا بار زوری۔ تو اے جو ریپروڈکشن ای، آئی اگر ایکولی ما ڈسٹریبیوٹ کنی پہ جنی آدم ءَ، پہ مردی آدم ءَ، تو بوت کن کہ استی ما چیزے سوچ کت کنی کہ ہاں، جنی آدم نوں ای چیز سرا شت کت کن، ای چیز سرا بر کت کن۔ اور یہ ظلم کلی جنی آدم سرا نہیں، مردی آدم سرا بھی۔ وہدے کہ گوشگ بی نا کہ مردیں آدمی لوگ ترا استی سنبھالگی۔ اے ظلم ہے مردیں آدم سرا۔ اے دوئینانی ذمہ داری، مردیں آدم بھی اور جنی آدم بھی۔ تو مردیں آدم ءَ مارا معاشرہ انچو پریشرائز کتا کہ مردیں آدم وتارا استی ڈومینیٹ و جنی آدم ءَ را استی کم چے کنت کہ ٹریٹ کن کہ آئی ءَ اے کار نہ، آئی کت نہ کن، من کار کت کناں، منی اشاں۔ تو اے سجی چیزاں چہ درائگ ءِ واسطہ سجناں چہ پیشتر اے وڑی ایفرٹ بوگ بہ بی، انچو کہ جنی آدم ءِ گپ کیتی تو مئے کرا یک ہلچلے کیتی، مئے کرا غصہ ای کیتی۔ ریسنٹلی ما یک میٹنگ ءَ نشتگ اتی، آئی توکا 32 اتاں، 33 مردم نشتگ، آئی توکا سے پنچ جنی آدم اتاں۔ تو وہدی یک کمیٹی جوڑ بوگا تو آئی توکا گوشگا اتاں کہ اکا ای فلاں فلاں چیز سر ای کار کن، او فلاں فلاں سر ای کار کن۔ تو آئی توکا استی مکلی دو جنی آدم نام دو، نو سیمی نو کی دے گئے، آ دو چی مردی آدمی آواز دا، نو اکا شمارا لبرل بوگے ضرورت نہیں، اشکا اکا جنی آدم آر گئے۔ آ نشتہ سیاست کنگے مردک۔ سیاست کنگے مطلب تئی نمائندہ، تئی معاشرہ، تئی آئی ریپرزینٹ کنگے، تئی آئی نمائندگی کنگے، تئی نمائندہ گوشی کہ جنی آدم ضرورت نہیں۔ تو چون عوام اٹریکٹ کنے کارے تئی کرا نندانے جینڈر سرا بر کنے۔ تو یہ لیول بازاں لوگا چی، تئی استی کمیونٹی ءَ چی، چی سوسائٹی ءَ چی، پدا تو روے نیشنل اور انٹرنیشنل استی بلوچی جنی آدم سب ابر کنے۔ تو دا مکہ نشتہ سجنا چی پشت لوگا آبزرو بکن تی گوار چونے۔ انچو لوگا روے نندے گوار کہتے وارگا دستا کانا دیما دا، وارگا دیما دا، ہچ نہ گوشی۔ اے چیز سجی شک کارا کا گود بھی استری داتا، چہ برات روگا، ای بھی کو، آ بھی کو، ای بھی کو، سجی چیز کتا۔ انچوش انچو نہیں۔ انچوش نا، thank you. تو اے چیز ترا گوشی کہ تی جنی آدم رول ڈیفائن تو داتگا، با جنی آدمی انچو کہ تی برات جلد جلدی بیتی، برات ایسے چپٹ سائیڈ بکن، آپ بوتلی بیاری، آپ بوتلی، او کجا شتے اتنگا آپ نہ داتا، میں ای اگریسو طریقے اور ای مسئلہ ای نہیں کہ جنی مردین آدمی توکا استی، پیدائشی نہ، ای دیگ بوتا، فیڈ کنگ بوتا۔ ای جو میں ہمیکا بیہیویئر، میں ہمیکا رویہ، ای میں توکا دیگ بوتا کہ مردی آدم را ای وڑ ایکٹ کنگی ہے۔ اور جنی آدم را ای وڑ کنگی چیئے کہ جنی آدمی چم جل بہ باں، میں عزتی، میں غیرتی، چادر داؤدا مہ بی، دیم زنا مہ بی، کار مکن، گپ مکن، اگر کاں تو ای شر کردار جنی آدمی نہیں۔ یہ حراب جنی آدمی۔ ڈنا درتکا، یہ سیاست کنگا، یہ سوشل ورکر، یہ ایکٹیوسٹ، جو بلوچی، شی کردار حراب ہیں، شی لوگا چون درتکا۔ ہمیں وڑی، انچوشی؟ ٹھیک۔ تو اے چیزاں کہ مئے وڑیں مردمے بلوچی چاگردا چہ در کیت، سیاست ءِ وڑیں گراؤنڈ ءَ کہ چاری، پدا اے چیزاں فیس کن تو مئے واسطہ یک وانگ و سرپدی، ایشی علاوہ دگہ ذہنی اذیتی بھی از جنی آدم منی سرا۔ ادا چہ آئیگا چہ پیشتر من وتی گد چون کنگی آں، چادر چون زورگی، گوشان چون کنگی، سجی منی ذہنا بوتگا ایں کہ من جج مکناں، باندا منی سرا ہبرے مکناں۔ تو اے تو مئے کیفیت ایں، ما ایزا وتارا گوشگا انچو کہ من بانڑی کو، بانڑی نہ ہوں۔ ما کوشش کنگا ہوں کہ جاگہ نہ جاگہ بلوچی جنی آدم ریپریزنٹیشن ءَ انشور بکناں تاکہ منا چہ دگہ دو کلثوم پیدا بہ بی۔ کلثوم ہر وقت ادا بوت نہ کن۔ منی مقصد، منی فورم ءِ جوڑ کنگ ءِ مقصد مئے المیہ ہمیشی بلوچی سیاست ءِ تہا، مئے بلوچی پالیٹکس ءِ تہا، اسٹوڈنٹ پالیٹکس بہ بی یا مئے مین سیاست، مین سٹریم بہ بی، ما کیڈر پروڈیوس نہ کنی، ما لیگیسی پالیٹکس کنی۔ آئی چوک، آئی چوک، آئی چوک، آئی چوک، اے وڑ روی۔ وتی عام طبقہ چہ جو مئے اصل نچلا طبقہ، آودا چہ ما کدی کیڈر پروڈیوس نہ کتا، مردم نیارتا دیما۔ ہمیشہ کہ مئے اصل سیاست نو بس لیگیسی سیاست بوتا، نسل و در نسل والا پالیٹکس ہے۔ تو ادا چہ من امید داراں کہ کیچا چہ جنی آدم ڈسکورس ءِ سرا ہبر کنوکیں مردم در کے کہ ادا منا پدا توار مکناں، کلثوم استے پسنی و کراچی ءَ چہ، بیدا چہ مردم بیتی و اسٹیج ءِ سرا بنندی و جنی آدم ڈسکورس اور تربت ءِ و کیچ ءِ اور اے ہرچ مئے استی بلوچ ءِ ایریا ءِ جنی آدم ءَ آئی ریپریزنٹ بکناں۔ مارا ضرورت جنی آدم ءِ سیاست، سوشل، اکانومک اور اے وڑیں اسپیس ءِ تہا۔ پلیز اے جنی آدماں من ریکویسٹ کناں، شاں انکریج بکنے۔ مئے کرا دو نامی جنی آدمی کسانی عمرے میں وتی چیئے سنگرز آں، دو یک ولاگرے، لہتے سوشل میڈیا نوکی چیئے اتکا جنی آدمی کہ آ وتی یک ویڈیو چوکا، کسانی جنک کہ مئی نام بیال کو، ڈنا نشتہ بلوچی ویڈیوز ہمیں ٹک ٹاک بنائینی۔ انچکیں جنک کہ 12، 13 سال تو برو آئی ٹرول کنگے، آئی ہبراں بچار جا مردے آدم چے گوشا، اینو چیئے؟ شزانہ لوگا اینے آنے، آ جنی آدم وتی اکاؤنٹ ڈی ایکٹیویٹ کو۔ دگہ مئے استیں سنگراں، آیانی برا گپا شما بچارے تو بیسکلی ما جنی آدم کدی ایکسپٹ نہ کنی۔ چیا کہ جنی آدم کہ مارا لگی مئے پاور شو، چیا کہ ایکویلٹی ءَ برانو، ایکویلٹی گپ ءَ نو جنی آدم گوشی من بھی ادا اوشتاں، مردین بھی بیت ادا بوشتی۔ تو منی کرا چون جنی آدم اوشت کت کا؟ چیا کہ من لوگ ءِ سربراہ ہوں، من معاشرہ ءِ سربراہ ہوں، من مردین ہوں۔ تو اے سوچ ختم کنگ ءِ واسطہ مردی آدم ءَ را دیما لوٹی، جنی آدم ءِ جنگ نہیں۔ اور ما یقین کنیں ہما دنیا ءِ سرا ایتا مردی آدم، جنی آدم دوئین اور بوشتاں، اور ہبر بکناں، اور کار بکناں۔ تو کسی کس ءَ را جل جنگ ءِ گپ نہیں۔ تو اے انسیکیورٹی ختم بہ بی، مئے سوچ ءِ تہا، مئے کرد ءِ تہا، مئے عمل ءِ تہا کہ جنی آدم کیت ایں، مئے پاور روت ایں۔ چیا کہ سجے جنگ پاور ئیگے۔ آ جینڈر بہ بی، آ سیاست بہ بی، آ سوشل بہ بی، آ لوگے بہ بی، لوگے ورگے بنائینگا چی بغیر تاکہ ڈنے درائیگا چی سجے جنگ چی ئیگے، پاور ئیگے۔ تو پاور اور سورسز جو مئے کرا ریسورس استاں، آ ایکولی ڈسٹریبیوٹ بباں گڑا چیزے بوت کت کن۔ پدا مئے کرا بھی یک گپے کہتے وہدے کہ تو جینڈر ءِ ہبرا کنے، یکو ترا ہمے گپا است انکلوڈ کنا کہ تو جینڈر ءِ ہبرا تعلیم مین ایشو ہے۔ تعلیم است ہے۔ تعلیم ادم کیچ ءِ توکا ما آبزرو کنگا، ما پسنی ءِ توکا آبزرو کنا، ما گوادر ءِ توکا آبزرو کنا، مئے اکا مردماں آیا MBBS کتا لوگا نشتگاں۔ تعلیم تو دا، اگر تو 2% ءَ را بھی تعلیم دا، 5% بھی تعلیم دا، تئی کرا اپورچونیٹی نہیں۔ ڈگری نو کلی دیوارے جنگے وچی نہیں کہ کلی ڈگری زرتا نام ہے لکھ کلی بزاں جنے نمبر ممبری ڈائل کن بس ٹھیک ہے، چلی زندگی گوزی دگہ چی۔ تو ادا جو ہستی یک مارا نیریٹو یا ڈومین ہے، انچو کہ ظریف بھی نشتہ، میں ظریفہ بھی ریکویسٹ کنا BSO plate form آ چے۔ اے وڑے لاتی نیریٹو اور مین ہستی مارا ایجنڈا سیٹ کنگی کہ آ تعلیم داتا، تعلیم آ چی رند پروسیس چی ہے، اپورچونیٹیز کجا، کار جگہ جنی آدم کجا، جنی آدم اسپیس دے کجے۔ اور یہ سجے کار سیاست، سیاسی جو مئے پارٹیز آ، پولیٹیکل پارٹیز آ، پولیٹیکل مائنڈ آ، نندوکیں نشتگیں آئینی کارے، چیا کہ آئینی دست است اسمبلی ءَ، آئینی قانون سازی ءِ کارے، کلثوم ءَ را قانون سازی ءَ نیلاں۔ تو ادا اے چیز کنگ کنگی آ پولیٹیکل ریپرزنٹیٹر اور پولیٹیکل ریپرزنٹیشن ءَ را کنگی کہ آ جنی آدم ءَ پریورٹی بداں اور جنی آدم ءَ قانون سازی ءِ توکا بیاری، آئی ءِ رائٹس، آئی ءِ فنڈامنٹل رائٹس، آئی ءِ اپورچونیٹی، آئی ءِ تعلیم ءَ میک شور بکاں۔ تو جنی آدم ءَ استی دیما نہ برے، تی قوم کدی بھی دیما شت کت نہ کن۔ تو ما وتی گپاں نوں ادا ختم کناں کہ جینڈر ایکوالٹی ما بلبلائیں ٹرمزانی سرا ہبر کنگ لوٹگا تو، بٹ سجنا چہ پیشتر ادا مارا میک شور کنی کہ جنی آدم ءَ را اسپیس دیگ ضروری ہے، جنی آدم ءَ تعلیم دیگ ضروری ہے اور جنی آدم ءِ اپورچونیٹی واسطہ استی آئینا دیما آرگ ضروری ہے۔ اور یہ جو ڈبل اسٹینڈرڈ ہے نا کہ جنی آدم ءِ اے مسئلہ، اے مسئلہ نہیں، اے مسئلہ ہی جنی آدم ءِ، شے ایکسپٹ کنے، ورنہ کدی مئے قوم دیما شت نہ کن۔ کلی من نندیں تاریخ ایگزامپل دائیں، بانڑی بوتا، گل بی بی بوتا، فلاں بوتا، فلاں بوتا۔ ما بھی دو کتاب وانتا، ما بھی زانگے شما کجام چیز استی گلیمرائز کنگا، کجام چیز شما چیر دیگے۔ تو من ادا ریکویسٹ کناں کہ پلیز اے ہانی چاکر و فلاں و فلاں اشاں گلیمرائز کنگ یل بدے، ایکسپٹ بکنے کہ شما ہانی گما غلط کتا۔ نوں ادا محبت و پیار و چم و زبان و اے چیزا چی در بیائے۔ تو اے چیزا چی در کائے۔ نوں باید نوں چی رائٹ اپ بیتی، لکھگ بہ بی، اے چیز کنڈیم کنگ بہ بی۔ کہ جنی آدم ءِ گما غلط بوگ ءَ انت، آ مردی آدم اسی جنگ ءَ انت، آ جلدی سور بوگ ءَ انت، جلدی سور بوگ بھی بلائیں مسئلہ۔ انچو کہ چوک بالغ بو بدے، جلدی جلدی سور کن، باریں چون بی پدا عمری گوازی، بچکی رسی نہ رسی، کلماٹی چوشی فلانے، ہے نا؟ تو اے مئے بیسک ایشوز آں۔ اور ایشی علاوہ بھی تربت ءِ تہا نوں باز ہی استی مئے کرا رائٹ اپ آئے گئے، رپورٹس آئے گئے، آئی توکا ایشی کہ جنی آدم سیکشولی اسلٹ بھی بوگ ءَ اور ہمسائگ و لوگ ءِ توک ءِ مردم ءِ مردیں آدماں چی بھی بوگ ءَ۔ اے چیز چیر دیگی نہیں، سر ہبر بہ بی۔ جنی آدم ہراس بوگ الگ گپے، سیکشولی اسلٹ بوگ الگ گپے۔ ہراس و ما بوگ ءَ سوشل میڈیا سرا نوں ادبی فوٹو کہ دو مردم کہتی، یہ ترا بلائیں چشیں، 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 چشیں۔ بلوچی سمجھی ایشی۔ تو بیسیکلی اے جو مائنڈ سیٹ ہے، ایشی ءَ را شمارا ٹیکل کنگی چیا کہ مئے کلچری جو مئے یک ثقافت ہے، اما انچو ایکسٹریمسٹ کتا، انچو ایکسٹریم کتا کہ آئی ءَ ما جنی آدم ءِ گپ کتی، ما آئی ءِ کلی عزت و چاگرد و چادر تک چاریں۔ تو کلچری جو مئے کرا استیں یک تعصب ہے، اے کلچر تعصب ختم کنگ ضروری ہے۔ کسا وتی کلچر ہما وڑ داشتگاں، دیما نہ شتگاں، ترا چینج بوگی ہیں، گلوبلائزیشن دنیا دیما روگ ءَ، تو چیزاں چینج نہ کنے تو ہمے وڑ نندے کلی ہمے قصہ جنے، بانڑی و ہانی و فلاں و فلاں، کلی ہمیشہ جنے۔ دگہ شما نوکیں مردم نیارے وتی تاریخ ءِ تہا۔ تاریخ ءِ تہا نوکیں مردم آرگ ءِ واسطہ شمارا کمو دیما روگ ضروری ہے۔ اور دیما ہما وہدی شما روے کہ شما جنی آدما بھی دیما کارے، جنی آدما بھی ایکول اپورچونیٹی دے۔ دنیا ءِ تہا ڈیولپڈ کنٹریز آں، اے وڑ نہ بوتا کہ مردی آدم کلی کار کتا، جنی آدم چک سنبھالتا۔ یعنی جنی آدم بھی کار کتا، مردی آدم بھی کار کتا۔ تو اے وجہ چی کہ جنی آدم ءِ استی برابری، جنی آدم ءِ آرگ ءِ واسطہ جینڈر ایکوالٹی، وومن امپاورمنٹ، اشانی سرا ہبر کنگ ءِ واسطہ سجنا چہ پیشتر شما جنی آدم ءَ را وت موٹیویٹ بکنے، جنی آدم ءَ را اسپیس بدیے اور جنی آدم ءَ را سرپدی بدیے کہ جنی آدم ءِ جگہ بھی جیڑہ استاں۔ و آتی پدرشاہی نظام ءِ، آتی تعلیم نہ دیگی، چکے جلدی سور کنگی۔ چکا را، جنی آدم ءَ را کلی ہمے چکے، ہمے سائیکل، یک چکی پدا دومی چکی پدا سیمی چکی، بس جنی آدم ہمے آئی ہیلتھ، آئی صحت، اے چیز مئے کرا ہچ معنی نہ داں، چیا کہ مشین ہے۔ تو جنی آدم ءَ را، تو جنی آدم ءَ سرپد بوگ ءِ واسطہ شما جنی آدم ءِ کرا نندگ کپی، برات برو بنندی وتی گوار ءِ کرا، وتی مات ءِ کرا، مرد برو وتی جنین ءِ کرا بنندی، آئی ءَ گوش بداری کہ آئی ءَ سجے روچ چے کتا۔ لوگ ءِ توکا نشتہ ہچ نہ کتگ، نہ، لوگ ءِ توکا تئی سجے کارے کتگاں۔ تو جنی آدم ءَ را سرپد بوگ ءَ، جنی آدم ءِ سرا ہبر کنگ ءَ سے سجنا چہ پیشتر شما جنی آدم ءِ کرا نندگ، جنی آدم ءِ ہبر گوش دارگ ضروری ہے۔ آ چی لوٹی؟ تو سرپد بوتے جنی آدم چی لوٹی، گڑا تو وتی رول ءَ پلے کنے دا مردی آدم۔ اور اے وڑ است مئے معاشرہ دیما روتی کہ جنی آدم ءِ جیڑہ سرپد بوگ ءَ، جنی آدم ءِ جیڑہ نہ سرپد نہ بے، دگہ ہچ بوت کت نہ کن۔ اور واقعی اے گپ راستے کہ ما دیما روگا چہ پیشتر ما پشتا روگا ایں۔ تو ترا ادا اسٹاپ بداری، ما ادا بداری اور پدا ما بسوچی کہ ما ایز اے قوم اور مئے قوم ءِ دیم بروکیں جنس ءِ جنی آدم یا کجا اوشتاتا؟ اے شمارا آنسر است، پدا گڑا ایشی سرا شما باز شری سرا ہبر کت کنے، ایشی سرا شما باز، باز شے امپروو کت کنے کہ جنی آدم ءِ امپاورمنٹ چی اے۔ ما ہمدا وتی گپا ختم کناں اور thank you. پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔